ٻيو منو، چانهڙي تي گهرا، چانهڙي گهرا، چانهه پيون. مون کي تنهنجي نور ڀٽاري جو قسم آ ته مان پاڻ ئي چانهه ڪونه پيتي آ، الائي ڪير چانهه پيو آ يا ڪو اهو ئي ڪو پيو آ. مان پاڻ تنهنجي آسري ويٺو هوس ته يار انور اچي ته چانهه گڏجي پيون. اڙي قسم به منهنجي دوڏي جو کاڌئي، تون جي پنهنجي دوڏي جو نه پيو کائين قسم جو نڪري پوي ها. گاڏي مان ست قسم کنيا آهن، هاڻي مون وٽ بقايا بيلنس ئي ڪونهي ته هاڻي تنهنجي بيلنس تي ٿو هلان. وري قسم به منهنجي دوڏي جو آخري بچيو هيو. بس اهو هاڻي تنهنجو بيلنس آهي ٻيو ڀلا مان ڪاڏي وڃان ٻيو ڪير آهي ڀلا. مان نه هوٽل تي اچي ٿو ويهان ته الائي توکي ڪيئن ڳجهانگي خبر پئجي ته ائين ٺڪ اچي اتي ٿو ڪرين جيئن نه مک چانهه ۾ ڪري چانهه حرام ٿي ٿي وڃي تون به ائين اچي ڪري بس چانهه حرام ڪري ٿو ڇڏين. يار هاڻي ائين نه ڪر چانهه هڻي پيار مان تنهنجي آسري ڏس منجهند ٽاڪ جو نڪري آيو آهيان. اوهيو اوهيو چيم توکي تون چانهه پيار اونڌي فلم منهنجي مٿان وجهه. يار هاڻي ائين نه ڪر هاڻي ڏس مان ڪيڏو پنڌ ڪري آيو آهيان ڏينهن تت جو تنهنجي آسري تون به چانهه نه پياريندين ته ڪنهن کي چوندس. ٻڌ تواري کيسي کي ڇا ڌاڙو لڳو آهي يا؟ مون واري کيسي کي ڌاڙو ڪونهي لڳو، مان جيڪو ڌاڙو هڻندو آهيان سڀ تنهنجي کيسي ۾ ته هوندا آهن، مان ڪڏهن هڻيا هن مهل؟ يار ڳالهه ٻڌ هاڻي ڀلا هاڻي. ها ٻڌاء. مان وڃين ٿو ڳوٺ. ڇو؟ وڏيرو مري ويو آهي يا؟ نه اڙي وڏيرو ڪونه مئو آ. باقي وڃي ڇا جي لاء ٿو؟ ڳوٺ ٿو وڃين وري پنهنجو ڪارو منهن ڪرائيندي يا وري گڏهه تي چاڙهيندي يا پاڻ کي؟ يار اهو سڀ ڪجهه سهندس پر ڳوٺ ۾ ته رهندس. امان سان ڀائرن سان گڏ ته رهندس ڀڻا. تون هاڻي جي وڏيري کان ٿو منهن ڪارو ڪرائين، تون پهريان مون دوست کان ڪرائي ڏس منهن ڪارو، جي تون منهنجي برداشت ڪري وئين ته پوء هلون ٿا ٻئي گڏيا. پر ڳالهه ٻڌ، ٿيندئي ڪم ساڳي طرح. ڪهڙو؟ ته ڪارو منهن ڪري تنهنجو ۽ منهنجو. تون ويهجان گڏهه جي اڳيان، مان ويهندس پويان. چمپلن جو هار توکي پاتل هوندو، ڪارو منهن ٿيل هوندو، منهنجو ڪارو منهن ٿيل هوندو. مان اونڌو پاسو ڪري ويهندس، پوء شهر ۾ گهمنداسين. جي ڪري آسين برداشت هتي، ته پوء اسان وڏيري جي برداشت ڪري وينداسين. پوء هاڻي جيئن تون چئين ڀلا. کڏ ۾ وڃي پئه، مون کي اهو شرط قبول ئي ناهي، مان ڪونه هلندس ڀاء پاڻ وڃ. صحيح چوندا آهن، ڏکيو وقت ايندو آهي ته جسم مان ساهه به نڪري ويندو آهي. ڀڻا ڏکي وقت کي اڄ هن يار کي ڇڏين ٿو. اڙي تو ۾ ڪهڙو ڏکيو وقت آيو آهي، توسان مان شهر ۾ ته گڏ آهيان نه، باقي ڳوٺ مون کي پنهنجو منهن ڪارو ڪرائڻو ڪونهي ڪو ڀاء، مون کي گهوڙي گهوڙي ڪرائڻي ڪونهي، مان ڪونه هلندس. مان چوان ٿو هل هلون ڳوٺ. هتي ڀلا آهون چاچي دين محمد جڳهه ته پئي آهي نه خالي ان ۾ رهيا پيا آهيون ٻيو هاڻي توکي ڇا کپي هر شي پکا آئل ڪولر هر شي ته لڳي پئي آهي نه. کٽن تي لوڻ نه هر ان دين محمد جي ڳالهه نه ڪر اڳ ۾ ڀڻا ٿڪ ٿڪ ڪندو هو وات سان برداشت ڪندا هئاسين هاڻي ڀت سان ملائي بجو ٿو ڏي ڀت ۾ ٿا وڃي لڳون. اهڙي حالت ٿو ڪري چاچو دين محمد. اڙي پوء توکي ڪهڙو لاچار آ چاچي دين محمد جي رخ ٿو چڙهي پاسو مٽاء نه مون وانگر. مان چاچي دين محمد هيڏانهن ڏسندو آهيان ته هيڏانهن ڦري ويندو آهيانس. چاچو دين محمد ڄاڻي ان جا ڪم ڄاڻي نه اسان جو ان سان ڇا وڃي اسان جو ڪم سان ڪم جڳهه آهي نه اسان جڳهه ۾ رهيا پيا آهيون هو اسان وٽ مٿي ته ڪونه ٿو اچي نه. هاڻي تون جو هن جي اڳيان آسيڪار ويندين ته پوء لازمي آ بجا نه ڏيندي ڇا ڪو گلن جا هار ته ڪونه وجهندوئي نه. اڙي بي فون آئي آ چاچي جي. هلو ها چچا ها ها وڏيري ايف I R ڪٽرائي آ اسان تي ها ڇا چيو اٿئي وڏيري پوليس وارن کي؟ فل فرائي ڪيوس. ها هاڻي تنهنجو ڇا مقصد آ ڇا ڪيونس هاڻي ڀلا؟ تون ڇا ٿو چئين هاڻي ته يا شهر ڇڏيون يا ملڪ ڇڏيون؟ ها چلو ٺيڪ آ ٻڌائي چاچا ٺيڪ آ اسان کي ڏسون ٿا حاضر حاضر بس تو آگاهه ڪري ڇڏيو اسان کي مهرباني تنهنجي ٺيڪ آ. ها هاڻي اسان نظر نه اينداسين توکي ها بس ٺيڪ آ مهرباني ٺيڪ آ. انو هلون ڳوٺ. اڙي ڳوٺ کي هڻ کڏ ۾. هن شهر کي ڇڏ ته جان بچايون. Subscribe to my channel. And also press this bell icon.